बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इशाअतुल इस्लाम चैनल। माशाअल्लाह सुब्हानअल्लाह। देखिए अल्लाह का हुक्म, बारान रहमत का नुज़ूल हो रहा है मैदान अरफा में। अल्लाह ताला हम सभी को जो वीडियो देख रहे हैं सबको अल्लाह ताला हज बैतुल्लाह का शरफ अता फरमाए, सबको अल्लाह ताला हज पर बुलाए, सबकी दुआएं अल्लाह ताला कबूल फरमाए। अल्लाह ताला कश्मीर में अमन अमान पैदा फरमाए, हिंदुस्तान के मुसलमानों की मदद फरमाए। अल्लाह ताला फ़लस्तीन के मुसलमानों की मदद फरमाए, अल्लाह ताला कश्मीर के मुसलमानों की मदद फरमाए। सभी हज़रात दुआ करें, अल्लाह सभी को हज पर बुलाए, तमाम मोमिनीन मोमिनात को अल्लाह हज पर बुलाए, सबकी मुश्किलें आसान फरमाए, सबकी मुश्किलों को दूर फरमाए। दुआ करते हैं भाई, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, लब्बैक ला शरीक लक लब्बैक, इन्नल हम्द والنعمة لك والملك لا شريك لك। لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، لبيك والنعمة لك والملك لا شريك لك. لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، لبيك والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، لبيك والنعمة لك والملك لا شريك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، لبيك والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك
لا شريك له. لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك له. لبيك الله